سابقه‌داری عقبگاه در سالهای جنگ بزرگ وطنی اوبلوبردی مختاروف در دهه یعنی قشلاق جماعت یاد سرد از شخصیت‌های شناخته کهنسال‌ترین به حساب می‌رود. یکم ایولی سال روان این پدر شورهمند به سن مبارک 96 درآمد. به همین مناسبت رئیس شورای سابقه‌داران جنگ مهنتی شهر اوبلوخریزوف یک جو با اعضای شورا امانقل حیتوف به تبریک این پیر روزگار دیده آمدند. پدر عزیز مختاروف اوبلوبردی 95 سالگیتان بدی مورا رحمت عمری دراز بینید خدمتایی که کرد با ما از نظر ما دور نکردیم دولت شورای سابقه داران حکومت شهر خرسند من امروز نصیب بوده است آمده شما تبریک کرده هستیم عمری دراز بینید. چنین قد شناسی اوبلوبردی مختاروف را البته بی‌طرف نگذاشت و او دست به دعا برداشت. منا دولتimiz منا şunday adamlardı hürmet kıladı. Ana şu cümleden meniyem bana şuytu hürmet kıp duruptu. Ana şuytu bana devletimiz ana şunday yaxşı. Prezidentke min merte rahmet aytışımız gerek. Min merte. Ama ki Ovluberdi atrafı şoroy sobirdurum can mehnat kantar mablağ yordam kari. Ha. Rahmet. Amin. Amin. Xudayım sizlerde hama vakt. Ana şunday kunlarga yetkisin. Oile Ovluberdi Muxtarov را میتوان oile اینترنشنال نامید زیرا زوجی دویم بابای Ovluberdi از دهه فراب است. رستم آقا شفاعت 80 سالی که من همه قشلاوات دیگه همه آدم با خدمتگاری گشتیم من 5 سال بازکی این کس من میخوام نازم گوی بین کرستانم سرتنشان شده پاگزه تازه خیلی آدمی گندنی خودشان آدم ناز و خدا و شکر 5 تا فرزند دارم 3 پسر 2 دختر تاگه دسته نویره 2 تا اویره زندگیم ناز تنج تقدیم گلدسته سخنان صمیمی و تحفه پولی به موسیقی 96 ساله اوبلوبردی مختاروف و اهل عائله‌اش تاکید به آن بود که چنین فرزندان برومند هیچ وقت از خاطر فراموش نخواهند شد و زحمت آنها در عقبگاه سالهای جنگ بزرگ وطنی همیشه قدرشناسی می‌گردند.